دروت ءُ درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ ءُ سلامت باتت، امروز بہار ءَ باتت، گم ءُ گڑتی مگندات۔ شرپنداں، مرچی با گپ جنیں سوتکال ءِ درشانداب۔ سوتکال کہ استیں ڈاکٹر اسلم دوستین ءِ ناول ءِ کہ استیں، آئی یک ناولے، بزاں بلوچی یک گدارے، باز جوانیں گدارے۔ ایشی سرا کہ استیں چمشانک دنت کہ استیں سلیم ہمراز۔ ما سلیم ہمراز ءِ کہ استیں ہمے چمشانک ءَ دیما کنیں ءُ شمئے دیما کاریں کہ آ چی گوشی۔ آ یبرے ہمے گدار ءِ پژدری قصہ ءَ گوشیت۔ سلیم ہمراز آ گوشیت کہ ستکگیں ڈور گوادر ءِ روبرکتی کہ استیں نیمگا کم چہ کم 57 کلومیٹر دور یک کوہن ءُ راجدپتری ہنکینے کہ ایشی ءِ بابت ءَ دمزانتانی بزاں آرکیالوجسٹ کہ استیں ہستاں، آیانی ہیال ہمیش انت کہ اے ہند 3500 سال پیش چہ مہتر عیسیٰ ءَ میسوپوٹیمیا، بزاں انوگیں عراق ءُ مکران ءِ کہ استیں میان ءَ بیپاری ءِ بنجاہے بوتگ۔ آ گوشیت کہ دمزانت اے ہم گوشنت کہ اودا ہزاراں سال کوہن ءُ قدیمی کہ استیں سور ءُ تلاہ ءُ دگہ بازیں گوہر قیمتی ہزانگ چیر انت۔ باز رندا ملکی ءُ درملکی کہ استیں دمزانتاں اے جاگہ پٹتگ ءُ بازیں نایابتیں کلنڈی ءُ ازباب کہ استیں درگیتکگ کہ ہزاراں سال کوہن بوگ ءِ منانک انت، بزاں دلیل انت۔ انچیں وہدا ہمے پٹ ءُ پول ءِ نیمون ءَ دز ءُ ڈونگاں اتکگ ءُ شہر ءُ سور ءُ کہ استیں تلاہ در کتگ ءُ برتگ ہمے جاگہ۔ گڈی رندا 2015 ءِ سال ءَ گوریچانی بلوچستان ءَ چہ اتکگیں لہتیں مردم پہ سور ءِ شوہاز ءِ نیت ءَ اتکگ ءُ ہمے جاگہ اش پٹتگ۔ آہاں وتی ہمراہی ءَ ملائے ہم گون بوتگ۔ پرچہ کہ ستکگیں ڈور ءِ باروا مشہوریں کہ ادا جن ءُ ہژدیا است، جن ءُ بلا است کہ ہمے ہزانگانی سرا پانگ انت۔ اگاں کسے پٹ ءُ لوٹ بکنت، تہ آئی ءَ ترس ءُ بیم ءِ آماچ کننت۔ بگپت ہمے نزیکیں میتگ ءِ کہ استیں مردماں، آ گوشنت کہ وہدے اشاں 1 ءُ 2 فٹ ءِ اندازہ ءَ پٹتگ، تہ یک عجبیں آوازے آہانی گوشاں کپتگ۔ ملا ءَ وتی من ءَ باز دم ءُ چپ کت، بلے کہ استیں اے آواز کم بوگ ءِ بدلا آ کہ استیں گیش ودت۔ گڈسرا اشاں کار ءِ جند کہ استیں یلہ داتگ ءُ وتی جان کشتگ۔ چد ءُ رندا کہ استیں کس اے نیمگا پدا اسپیت نہ بوتگ۔ سوتکال ڈاکٹر اسلم دوستین ءِ گدار انت کہ ستکگیں ڈور ءِ پژدرا نویسگ۔ گدار ءِ میان ءَ باز جاگہ لبز سوتکال وتی مانا ءَ کہ استیں شایگان کنت، یک سرجمیں چہرے جوڑ بیت۔ بلے گیشتر ہمے گمان بیت کہ سوتکال ءُ ستکگیں ڈور یکیں لبز ءِ دو مانا انت۔ پرچا کہ ہما گپ کہ ما برزا گوشتگ ات ستکگیں ڈور ءِ بابت ءَ جت انت، ہما گپ گدار ءِ تہا سوتکال ءَ گوں بندوک انت۔ اے درگت ءَ اے آر داد چے گوشیت؟ سلیم ہمراز کہ استیں اے آر داد ءَ کوٹ کنت، آ گوشیت کہ داد ءَ کہ استیں وتی کتاب کہ استیں ازم ساچشت مانا ءِ تہا، آ کہ استیں جولائی 2015 ہمے کتاب کہ استیں چاپ ءُ شنگ بوتگ، آئی ءِ تہا نوشتہ کتگ سوتکال ءِ باروا۔ داد گوشیت کہ سوتکال یک نیمگے ءَ گوشے ستکگیں ڈور انت۔ دومی نیمگ ءَ ہمے گمان بیت کہ اسلم ءَ چہ واقعات ءَ گیش وتی ہیال ءُ جبزگ ءِ منت ءَ اے رنگیں کلاتے مک کرتگ کہ چہرے جوڑ بوتگ، بزاں استعارے جوڑ بوتگ۔ بلے اے کلات ءَ کسہ ءِ تہا چہری ءِ بستار ءَ کارگرگ نہ بوتگ۔ پمیشکا اے کسہ ءِ تہا ماڑی آئرا درآمدیں راجے ءِ رپتگیں میراثے ءِ رنگ ءَ درا بیت، بلکیں آئرا دمبے بیت کہ آہانی وارث ایشی ءِ پجنگ ءَ کاینت۔ سوتکال ہمیشی ءِ بنا آباد۔ سلیم ہمراز چمشانک دیان ءَ گوشیت کہ گپ ءِ تچک کنگ ءِ ہاترا ما گدار ءِ جند ءَ چہ کمک زوریں کہ مئے اے گپ ءَ گیشتر پدر کت کنت کہ گدار ءِ اولی در، گلامک کہ گدار ءِ بنجاہی کارست انت، آئی ءِ پیرک آئی ءَ سر ءُ سوج کنت ءُ آئی ءَ جنانی جمب بزاں سوتکال ءَ روگ ءَ مکن کنت۔ دیمترا چمشانک دیان ءَ سلیم ہمراز ءِ گوشگ انت کہ بلے سوتکال ءِ پشکپتگیں یک جاگہے کہ اودا من تنی وہدی پس نہ برتگ ات، ہما اے سوتکالا کوٹ کنگا انت، تنی وہدی پس نہ برتگ اتنت، آ جنانی جمپ ات کہ پیرکا گوں سکیا مکن کتگ ات کہ گلامک، مئی پہ سوتکال ء ہر کنڈ و دمگیا روئے ترا رضا انت، بلے ہمے یکیں جنانی کہ استیں جمپا مرو۔ اے سینٹنس ء گالردے کہ استیں سوتکال ء۔ سلیم ہمراز گوشیت کہ چونائی ء گواچن اش انت کہ جنانی جمپا روگا مکن کنگ ء مول و مراد ہمیش انت کہ اے جاگہ بزاں ماڑی کہ ہزاراں سال بلوچ راج ء دودمان و راجدپتر ء بہرے، مئے گورا انامت انت۔ ایشی ء پہازگ و پاریزگ مئے ذمہ واری انت۔ اصلیں گپ اش انت کہ اسلم دوستینا بلوچ راج ء یک قدیمیں شرک و پالے ء پدرائی کتگ۔ مانا ہبرا بلوچ کماشاں اگاں نہ لوٹتگ کہ اے کارا کستر پادے بکنت، بوت کنت اے کار کنگا چہ آئی ء سرا دماگی یا بدنی اثرے بکپی، تاں آ یک نیمونے جوڑ کتگ کماشاں۔ چونکہ سور نہ کتگیں ورناہاں اے واسطہ مکن کنگ بوتگ کہ پسی مازہاں مورت کہ شمئے دپ بوک۔ اے گوشتہ کماشاں۔ بلے اصلیں گپ اش انت کہ پسی مازہ ء ورگا چہ سیکشول کستے ڈیزائرز کستے گیش بنت، جنسی خواہشات کستے گیش بنت۔ دپ ء بو کنگ یک نامے بوتگ۔ ہمے رنگا جن و جاتو، دیو و بلا چہ قدیما بلوچ میتھالوجی ء بہرے انت و پیداگ انت۔ بلوچی گیدی قصہ کہ بلوچی ردانک ء بنداتی دروشم انت، آہانی کارست ہم جن، دیو و بلا انت۔ بلوچ ء اشانی سرا ستک و یقین انت۔ پمشکا بلوچ چاگرد ء گنج و ہزانگانی کستیں پانگ و جن و اژدیا لیکگ بنت کہ سکیں زوراوریں مہلوک زانگ بنت۔ اسلم دوستینا بلوچ ء ہمے اساطیری ستک و یقین سوتکال ء جوانی ء کستے گیشینتگ۔ آئی گوشگ انت اسلم دوستین ء کہ ایشی بزاں سوتکال ء قصہ انچو مزن نہ انت، بس یک سفرے، بلے اے سفر ء تہا یکیں وہدا شرک و پال، ستک و یقین، راستی و گواچن انچو ہوار انت کہ قصہ ء لذتے ودی کرتگ۔ ایشی ء ابید اے مکن کنگ ء دگہ مطلبے اے بوت کنت کہ اے ماڑی یک کلات کہ یک راجے ء ہزاراں سال ء دودمان و راجدپتر ء پہازگ بہ بیت۔ و ایشی ء تہا چیریں مال و ہزانگ رکینگ بہ باں۔ بلے وائے نصیب کہ مئے نادلگوشی ء سبب ء چوشیں بازیں دمب و کلات بیگواہی ء آماچ بوتگ انت۔ ما چو آسمی گدار ء کسیں کردارے ء پیما سور و تلاہ ء جوپہا ہما ہزانگ کشتگ و ارزانیں نیادیا دری مردمانی دستا داتگ انت کہ مئے نزا اشاں ہچ بستار نیست۔ اے ہما چیدگ و نشانی انت کہ چریشانی کمک ء ما وتی ہزاراں سال ء گوست و راجدپترا درجت کنیں۔ اسلم دوستین مارا ہمے سکین ء دنت کہ اے مڈی پہازگ بہ باں، رکینگ بہ بنت۔ انچو کہ منیر مومن جیڑی، منیر مومن گوشیت کہ ڈاکٹر اینچو وہد گوزگا پد من جیڑاں تو منا سما کپیت کہ زندگ بوگ و زندگ بوگ ء سکین دئیگ ء ہمے جہد لبزانک انت۔ و تنی وہدی گدار ہما درستیں چیدگاں نشان کنت کہ زندگ انت، پرمہر انت، رژنا انت۔ سوتکال ء درشانداب ء باروا سلیم ہمراز چمشانک دیان ء آئی ء گوشگ انت کہ ایشی ء پیسر کہ ما سوتکال ء درشانداب ء بابت ء گپ بکنیں، یک برے اے گیشینگ ء جہد ء کنیں کہ درشانداب ء جند چی انت۔ درشانداب کہ ایشی ء اردو ء اسلوب و انگریزی ء اسٹائل گوشاں۔ یک ساچشتکارے وتی جوزہاں درانگازگ ء جتاہیں رہبند ء نام انت۔ درشانگ ء ہما گستاہیں وڑ و رہبند انت کہ چرائی ء یک ساچشتکارے زانگ و پجارگ بہ بیت۔ ساچشت ء وانگ ء گوں وانوک بزانت کہ اے ساچشت کجام کلمکارئیگ انت۔ ہمے درشانداب انت۔ سلیم ہمراز ءَ باز جوانیں وڑے ءَ کہ استیں ایشی سرا چمشانک داتا و اے آئی ءَ کوٹ کتگ ات چہ ڈاکٹر نصیر احمد خان ءِ نبشتانک یا آئی کتاب ءَ، ادبی اسلوبیات آئی ءِ کہ استیں کتاب ءِ نام ایں۔ ہمائی ءَ چہ کہ استیں کوٹ کتگ ات۔ اے گپ ءَ کہ ما جنگ ءَ آں، اے سلیم ہمراز ءِ کہ استیں نبشتانک و آ دیمترا نصیر احمد ءِ دگہ کوٹے کہ استیں دیما کاری کہ اسلوب سے مراد ایک ایسی طرز تحریر ہے جو ہر اعتبار سے منفرد ہو، جو ادیب یا شاعر کی شخصیت کی مظہر ہو، جو خارجی لسانی پہلوؤں کے علاوہ فنکار کے انداز بیاں، انداز فکر اور انداز تخلیق کی نمائندگی کرے۔ اصل ءَ ساچشتکار ءِ زبان و بیان، چہر و شبین، گالبند و گالریچ، گشتن و بتل، راستیں لبز ءَ راستیں جاہ ءَ کارمرد و وتی جند ءِ تہی بودشت ءَ گوں ازمکاری ءَ کارگرگ ءِ نام درشانداب انت۔ ساچشتکاری ہما زبان ءَ کہ نبشتہ کنگ ءَ انت، آ زبان ءِ بتل و گالریچاں جوانی ءَ سرپد مہ بیت یا گالبند و لبزانی مانا و کارمرز ءَ پوہ مہ بیت، تہ آ ہچ رنگ ءَ وتی درشانداب ءَ گیشینت نہ کنت۔ آئی ءِ ساچشتکاری ترپل و شلام انت۔ دیمتر ءَ ڈاکٹر نصیر احمد خان ءِ گوشگ انت کہ مثال کے طور پر سوئفٹ مناسب جگہ پر صحیح الفاظ کے استعمال کو اسلوب کہتا ہے۔ یہی اسلوب کی تعریف میں زبان و بیان کو زیادہ اہمیت دی گئی۔ انکوسٹ کے خیال میں متبادل اظہار خیال کے درمیان لسانی انتخاب یا چوائس کا نام اسلوب ہے، جو صوتی، صرفی، نحوی، غرض زبان کی ہر سطح پر ممکن ہو سکتا ہے۔ اے نصیر احمد ءِ کہ استیں گپ ءَ تاں کوٹ کنگ بوتگ ات۔ دیمترا چمشانک دیانا سلیم ہمراز گوشیت کہ نوں اگاں ما ہورت بچاریں تاں سوتکال ءِ درشانداب چٹ جتا و گستائیں درشاندابے۔ اسلم دوستین ءَ اے گدار ءِ نویسگ ءِ وہدا زبان و بیان ءِ ہیال جوانی ءَ داشتگ۔ زگریں لبزانی گچین، گالوارانی کارمرز، بتل و گالریچانی اصلیں جاہ ءَ ایر کنگ و کارستاں ہما دابا گپ پرماہگ گوش ایت تچک ءَ تچک بدنی دروشم ءَ گوں وانوک ءَ تران انت۔ چوناہا اسلم ءِ جند بندن بزاں گوادر ءِ جاہمنند انت، بلے آئی ءِ گدار ایوک ءَ بندن ءِ گالوار ءَ گوں بندوک نہ انت، بلکیں کیچ، دشت و آئی ءِ کسے کر و گور ءِ دراہیں گالواراں اسلم کارمرز کنت۔ کیچی دہکانے بہ بیت یا بیپاری یے، بندن ءِ میدے بہ بیت یا گور و بکالے، شیپتالیں لیبو بہ بیت یا بلک ازگند، شپانکیں گلامک بہ بیت، وہدے اسلم اے کارستاں گپ پرمائیت تہ انچو گمان بیت کہ ہماہانی جند اصلیں دروشم ءَ گپ ءَ انت، سرجم ءَ ریئل گندگ ءَ کاینت۔ ادا پیرک و شپانکیں گلامک ءِ میان ءَ ہما کہ مکالمہ انت، آئی ءَ دلگوش بکن کہ گلامک بزاں اسلم شپانکی رپک و ہنراں چون بلد انت۔ گلامک، گلامک، منی چو دیر کتا، کجا بوتگئے؟ بے بلائے۔ ابا من ترا بازی ءَ گوشتگ کہ زیادہ دور و دراج مرو، بلے شما نگبسر سرپد و ہچ۔ گلامک گوشی، مزنیں پہ مرچی دیر پرے ہاترا بوت کہ کاربارے نیلگا وتا کرودیا دور داتگ و وتی پادی پروشتگ۔ من چمانگو چا بڈ پشتا لیٹینتگ و آورتگ۔ ہمی واسطہ۔ منی گپے نیاما چہ پروشت و درائینتے۔ شریں وہیں پہ۔ بلے پیرک ءِ گٹ ءَ تو شاہورت و کلگا لگت۔ من یلہ کت و شتوں ساٹ ءِ پٹگا کہ نیلگ ءِ پادا چال کنیں کہ گیشتر ہراب مہ بی۔ اے کسیں مکالمہ ءِ سوتکال ءِ اسلم دوستین ءِ ناول ءِ۔ چوشیں دگہ بازیں درور ایدگہ کارستانی ہم دئیگ بوت کننت کہ کارا سک پکا و کتہ کار گندگا کاینت۔ بالکل پروفیشنل۔ زبان انچو زگر و سادگ کہ چٹا کلگی ندارگ دیما ردنت۔ البت باز جاہا اسلم دوستین ءِ زبان بیرگا چہر جوڑ بیت و لبز وتی مانا و بزانتاں مٹیننت یا شایگان تر انت۔ وانوک اے جاورھال ءَ گیشتر ہما وہد ءَ ماریت وہدے گدار نویس کارست ءِ زبان ءَ نہ بلکیں وتی ہیال ءُ لیکہاں درانگازگ ءَ بیت۔ اے چوشیں عیبے نہ انت، بلکیں نبشتہ کار ءِ بنکی حق انت۔ وتی درانگازگ ءَ لبزانکی زبان ءَ آ کہ استیں کارمرز بہ کنت۔ البت سوتکال اے وہدی بلوچی ءِ گدار ءِ سپر ءَ وتی درشانداب ءِ منت ءَ یک جوانیں نمونہ یے۔ اسلم ءِ گواچنی درشانداب ءِ تہا بازیں اسرار اندیم ءُ چیر انت۔ اے کوٹ کتگ انت سلیم ہمراز ءَ، دیما گوشی کہ کئے گوشی۔ آ گوشت کہ ہمے اے گدار ءِ جوانی انت، اگاں فکشن ءِ سرا نویسگ ءِ وہدا زبان دیما ایر کنگ بہ بیت۔ آ گوشیت کہ اسلم دوستین ءِ درشانداب ءِ جتا ءُ گستا بوگ ءِ یک سوبے آئی ءِ بتل ءُ گالریچانی اصلیں جاہ ءَ کارمرز کنگ انت۔ زبان ءِ زگریں گالریچانی زانگ، بتلانی گوں جاورھالاں دپ مہ دپ کنگ یک مزنیں ازمکاری یے لوٹیت کہ ہمک نبشتہ کار ءِ وسی گپے نہ انت۔ اے اسلم ءِ ازم ءِ کمال انت کہ آئی ءِ زبان زگر انت ءُ درشانداب گیشتگ۔ پہ درور اے مثال ءَ دلگوش کن ات، سوتکال ءِ کسے مکالمہ ءِ گپ ءَ کہ اگاں کسے ءَ جست کت، واجہ اے رندی ڈکال ءَ، اناگہ کسے ءَ جست کت، اے رندی ڈکال ءَ سک دراج نہ کشتہ؟ آئی ءَ بس ہمینچو گوشتگ ات کہ کاہنت ہور ءُ کاہنت تمبوئیں بہار، بلے نیاہنت ہما مرد، بلے نیاہنت ہما مرد کہ بیتگ انت دمبانی میار۔ یا اے بتل کہ سپاہی دوستی نہ انت، منجری گوشتی نہ انت۔ بتلانی پیما اسلم دوستین ءَ بلوچی گالریچانی سرا بے حسابیں دسترسے ءُ آنی کارمرز ءَ جوانی ءَ پوہ ءُ سرپد انت۔ ہاں، البت سوتکال ءِ تہا لک وڑے چیزے ردی ءُ یک ءُ دو جاہ ءَ گالریچ ءُ رہبند یا گرامر ءِ نزوری گندگ ءَ کاینت، چو کہ تاکدیم 20 ءِ سرا اے رد انت، مرد انگہ ودی نہ کنگا انت۔ ادا اصل لبز ودی کنگ نہ انت، بلکیں ودی بوگ انت۔ بلے ایش انت کہ اصل اے یک بندنی وتی یک ڈائلیکٹے، آئی تہا نبشتہ کنگ بوتہ، بلے سلیم ہمراز ءَ شون داتہ۔ او ہمے رنگ ءَ تاکدیم 22 ءِ سرا اے رد رہبند ءَ در انت۔ تو اگاں شما ءُ شمے چک ءُ پسائندگاں ہمے گپ رنچاں نہ بستاں، گڑا وتی مستر وتش، مستر وتش۔ ادا گڑا وتی مستر وتش ءِ بدلا مستر اصلا چو بیت، گڑا وتی مستر وت انت۔ اے گپ سلیم ہمراز ءِ کسیں وتی جاگہ جوان انت کہ آئی ءَ اے پروف ءِ اے چیزاناں کسیں شون داتا۔ گڈسرا ما اے گوشگا رد نہ بیں کہ سوتکال وتی تکنیک، زبان ءُ بیان، ازمی توانائی ءُ جتاہیں درشانداب ءِ ردا بگپت ڈاکٹر ناگمان بلوچی ءِ شرتریں گدار لیکگ بیت۔ شرپداں، آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی ہاوند ءِ میار ءُ باہوٹ۔